وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچی ما چمشانکے دئیں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ سرا۔ بزاں کہ تتلی پری پیتبند 7 ءِ سرا ما چمشانکے دئیں کہ کجام سوت زیادہ گوشدارگ بیتہ و کجام سوت مردماں زیادہ گوش داشتگ و دوست داشتگ۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتہ، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ عادل شوہاز ءِ نوکیں نوار پیتبند 7، بزاں کہ نام انتی تتلی پری۔ ایشی ءِ کہ وہدے ٹریلر ریلیز بیت، ما مروچی چمشانکے داتگ، اے ٹریلر ءِ سرا 16,000 مردماناں 4 ماہ ءِ توکا اے ٹریلر چارتگ۔ وہدے کہ ٹریلر ریلیز بیت، مردم گیش ءَ چہ گیش دلمانگ بوتاں کہ اے نوار زوت ءَ چہ زوت شنگ و تالان کنگ بہ بیت۔ و ٹریلر ءِ ریلیز بئیگ ءَ چہ رند، چیزے روچ ءَ رند یک سوتے شنگ و تالان بیت، سلیم ثابت ءِ شعرے۔ سلیم ثابت ءِ شعر بہ بی و مردم گوش مداراں، چو و نہ بیت۔ و عادل شوہاز ءِ اے سوت بزاں کہ سلیم ثابت ءِ اے شعر 65,153 مردماناں گوش داشتگ و 1000 ءَ چہ برز مردماناں لائک کتگ، بزاں کہ اے سوت سک باز گوشدارگ بیتگ۔ سلیم ثابت ءِ اے سوت کہ ریلیز بوت، اے بازار ءَ وتی گپ جت، بہ کٹی چے منی قسمت۔ اے بازار ءَ وتی گپ جت، اے بازار ءَ وتی گپ جت، بہ کٹی چے منی قسمت۔ عادل شوہاز ءِ نوکیں نوار تتلی پری ءِ تہا درست ءَ چہ گیش ہمے سوت گوشدارگ بیتگ و دومی نمبر ءِ تہا پیداکیں رحیم راج ءِ سوت۔ رحیم راج ءِ اے شعر بزاں کہ عادل شوہاز ءِ اے سوت وہدے کہ ریلیز بیت، روچ مرچی تک اے سوت ءِ تہا 60,795 مردماناں گوش داشتگ و اے سوت ءِ تہا 1000 ءَ چہ گیش مردماناں لائک داتگ۔ کجام سوتے؟ تئی چم گواہاں، تئی لنٹ لپرزاں لج کنے تو۔ تئی چم گواہاں، تئی لنٹ لپرزاں لج کنے تو۔ تئی چم گواہاں، تئی لنٹ لپرزاں لج کنے تو۔ ترا گپی دلائیں۔ و اش ات عادل شوہاز ءِ دومی نمبر سوت کہ گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگ۔ و سیمی نمبر ءِ تہا پیداکیں عارف عزیز ءِ شعر۔ عارف عزیز ءِ شعر و عادل شوہاز ءِ اے سوت وہدے کہ ریلیز بیت، مروچی 4 ماہ بیتیں، اے سوت ءِ تہا 35,321 مردماناں گوش داشتگ و 661 لائک داتگ۔ وعدہ و اقرار وفا یار تئی ناما، زندگی قربان بیا یار تئی ناما۔ وعدہ و اقرار وفا یار تئی ناما۔ و اش ات عادل شوہاز ءِ سیمی نمبر ءِ سوت کہ گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگ۔ و چارمی نمبر ءِ تہا پیداکیں وقار مہر ءِ شعر۔ وقار مہر ءِ شعر وہدے کہ ریلیز بیت، روچ مرچی تک اے شعر ءِ تہا، بزاں کہ اے سوت ءِ تہا 23,146 مردماناں گوش داشتگ و 541 لائک داتگ۔ اے کجام سوتے؟ دستے منا وتیگا جتگ۔ دستے منا وتیگا جتا ہے، آ کہ نب نصیبا منی۔ و اش اتاں عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ چاریں سوت کہ یوٹیوب ءِ دنیا ءِ توکا گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگاں۔ ہمے وڑیں دگہ ویڈیو ءِ چارگ ءِ واستہ مئے یوٹیوب چینل ءَ الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءَ بے حال مہ بئے۔ اللہ ءِ میار ئے۔